Navê min Hesan Reşîd Mela ye. Ê min di umrê min 12 salî bû ez elmî me vê meslehê. Ê meliman dî vê meslehê rehma Xwedê lê bê ew kurê me dika min bû. Ez pê re çûm carê ewelî ayî ki yayî kiribû li meyzan şixul nazariyen mutabiqan û emeliyen vêje min nefizan. Ez teqrîben 5 sala 5 sala 6 sala 7 sala ez vê meslehê de mam heta xweşik teqrîben elmê. Bi ser tiştekî ji halê xwe, hevîrkirin ji halê xwe, qutkirin ji halê xwe, reqandin ji halê xwe û xebzandin ji halê xwe. Axir merhela ew bi xwe xebzandin e. Ya reis, ew dibêjine di reis ew xebaz. Mesleha reis ya xebaztî ew na tenê teqrîben 5 sala tê dibê bi elmê nizamî. Ê leenno gelek tiştê hene. Ji aliyê agir ba, eyara agir ba, û çilo nan derxê, ser zoqaz bûn, çilo muamela xwe bikê, bizbûn re çilo muameleya xwe ji pê re biştexlê. Ev gelek jê re dibê, ev gelek xibret jê re dibê. Vêca ev xibreta henê ne dibê yani Şamê elmî. İde ez hatim vê dê alem arifîn ser min elhamdülillah şükür ji Xwedê re niha ê sûkê hemûkê min nas dikin û son dixwin bi nanê min leenno ê min şixul ez heqê yê dimê de. Damîr şixul heqê yê dimê de. Şixul eya meslehe bê. Got heqê nediyê de heqê te nadê te. Marûf e ev na. Ehem şî ser hemû tiştî jî şixulê te paqij bê. Yani mixtaran لأنه بري وقتام خباز ديت نشلو خبزان پشت اگر كيفام شي راه تشلو بحركات شي كده وناچي متقوت نفسي خدا قوز علمي ما مصلحة زي بكار مكا بكم كم بختر جوا بكم ازي بكارم بقهرين مع اجزاء لانه دعاج انت معاق ميمن ولا اي معاق نكاري اي شغل بكي بو تحديش مرة بسريقة خصتا في مصلحة دو ايشان وزعلمي مش بو تحدي ككنه تحدي مثل انه ايه معاق كاري حتى بشت اجرجي آه بشت بي اجرجي او سكناندي شهر بين شش ساعتها 12 ساعتها جارنا او سكناندي يك سحبه بشغله او معاقه هنا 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 استغلم بالنكار نقول بشغلنا انا شنو ما بو تحدي مرة انه ايش فرق ان قبائي عاجز ده ويستغلم ده ايش ما لانه عاجز من كان تشتكي بشغل لا القهران ايش كان يا نكر عقبة لانه نجي خويا عاجز لانه الشلل الشلالات نجي مدى نكر عقبة تشافته بالعكس نكر تحدي حياة تاخذها نولو بانا ندمم حتى بيت شاغي سكن عندي سر نجي وظروفي بحياتي ومرارتها بحياتي وقحري بحياتي ودنيا بدنيا بيني وقت بيني الدنيا والحمد لله طبعا الفضل شكيرة رحمة يبا بمرة انه بتشكاي عمري ما شهر صالي والشهر صالي آه مدراشنا مشيات كثر شغل نبلي داني بيس ترى متكر مدرات امكاري بوم ديجني دنا بس حمو تاليا مستليج مصلحة مرابو لانه زاني بي روجا كهالو وري روجا كجران تحل هارو وري اجتار من تيدا بمين سكن عندي اري بابجي فضلي يستر ما هي قالك رحمة خذي ايه مز انسانك تشتكي بدنيا يعني خوازم تشتكي تنيش بدنيا خوازم گو از بشتك گو تشتا از بخوازم بدلي بدلي مبيت خوازم دكتم تيدا بي از بكارم بينم نگو از نكارم بينم بريا انه دركام ده نبيت نكارم بينم بس از تشتكي بدنيا يعني ما دوليا ولا اقرايب ماليه في دنيا عمكي نبر شابي مدي الحمد لله بس تشتكي تاني يظلم انه شو بخوازم دعوات شو تشتكي بكم از بكار من بينم من يكون كار من بينم وقت وقتي ما انا معنا دام انا.